Kenwi, kennemti, jemla aytma yessetma mani tellam, nmerḥeb yes-wen ɣer ttiɛad n tedwilt-nnun tatrart n Merḥba, ittas-awen-d kul merra si tilifizyu n wis rebɛa n tmaziɣt. Tadwilt-nnun Merḥba n wass-a, teffrem di aɛerrim n tmussalt titrarin, ass-a tutlayt f lbalun uḍar, ɣer lfut n lxalat, d tejrubet tamezwarut g llan tella di lwilayet n Tbatnet, sin ijiwen-nnes g llan di tedwilt-nneɣ n Merḥba n wass-a. Tutlayt hanya f lxedmet n geddah n tiddukliwin, beddat g llan twellahent s igujilen d wefraṭ n imeṭṭawen fell-asen di ijiwen-nneɣ n Merḥba n wass-a. Tutlayt hanya f lbalun uḍar ɣer lgeryazen, beddat dderri timeẓẓanen di lwilayet n Tbatnet, d tqeṭɛit n rrupuṛṭajat g llan ad ilin di tedwilt-nneɣ n Merḥba n teffrem. Tutlayt hanya f tzemmar d nnṣayeḥ f yiǧ n waḍan, id n Duktur Cukri Ucna yellan d anijiw-nneɣ n Merḥba n dima. Kenwi, kennemti, timussal-ay jemla, fell-asent tbeddem di tedwilt-nneɣ n Merḥba n wass-a, qqimit gar-aneɣ di drat n weḍfar-nsent jemla. Nɛawed nula-d ɣer-wen yak llan d amani d-leḥqen ɣer tedwilt-nneɣ n Merḥba n wass-a si tilifizyu n wis rebɛa n tmaziɣt, yak llan llan id-neɣ si ccu. Amek i d-nniɣ, tutlayt di tedwilt-nneɣ n wass-a f lbalun uḍar ɣer lfut ɣer tsednan. Tejrubet tamezwarut ag llan hella di lwilayet n Tbatnet, sin ijiwen-nsen d lxalat ass-a d-yusin si lwilayet n Tbatnet n terbaɛt ɣer lklub, terbaɛt n lbalun uḍar n Majd Batna. G llan nmerḥeb f ccu s tselwayt lklub ɣer n terbaɛt-ay n lbalun uḍar Majd wilayet Batna, Massa Firuz Ben Xmis, merḥba yes-m. Yeɛṭik ṣṣeḥḥa ag llan husayt ɣer-neɣ i wass-a. Nmerḥeb hanya s hict si timirarin ɣer n joueuses n terbaɛt-ay, lklub n lwilayet n Tbatnet n Majd, wilayet Batna. Massa Ben Salem Ṣabaḥ, merḥba yes-m. Azul fell-am, tanemmirt i cem. Azul f iwdan ag llan ttferrijen fell-aɣ. Merci. Yeɛṭikum ṣṣeḥḥa ag llan husim-d ɣer-neɣ. Nesmerḥeb hanya s hict si tmirarin n terbaɛt-ay, nettat zeggaɣ Wisam. Merḥba yes-m Wisam. Azul fell-awen. Merḥba yes-m. Merci. Yeɛṭikum ṣṣeḥḥa ag llan husim-d ɣer-neɣ. Ad nerni nmerḥeb s hict si tmirarin n terbaɛt-ay, lklub n Majd lwilayet n Tbatnet, nettat Ɛalem Ṣaliḥa, merḥba yes-m. Dik iɛicek, azul fell-awen, ad awen-iniɣ au début, merci beaucoup pour l'invitation. Ncallah ad tɛedda lḥiṣa jar-atneɣ tixfif u tebha. Yeɛṭikum ṣṣeḥḥa, newrem-aneɣ-d ass-a lplaṭu n tedwilt-nneɣ n Merḥba. Bla ccek yak llan traɛan deg-neɣ jemla, aseqsi amezwaru, netta, men huwa lklub-ay n Majd lwilayet n Tbatnet, bla ccek tɣawsa ag llan ɣer-kem temma tutlayt-nni. Ad nebda yes-m s Wisam, hammam. Wisam, mata, yeɛni, axni tesneɛtet, waxni tutlayt f lklub-nnun. Yeɛni, mamek, melmi d-ilul, mata ideg beddat? Club Majd Batna yemmug di 2018, di-s rebɛa les catégories, U15, U17, U20, les seniors, inecc di Nationale 1, la première division. U cem, yeɛni, nebda yes-m di lklub-ay, melmi d-leḥqet ɣer-s beddat? 2019. Yeɛni, seg waseggas imi yebda? Wwiɣ lbak, ṭliɣ lǧamiɛa, lliɣ ttiriɣ di liqama, umbeɛd ufiɣ lklub-aya, inscrire. وتبديت يعني. بلا شك يعني ال club يغيل أد يلال زفرس ثيكثي غ الفكرة يلان خمن ذيس وذان قلان سور نتير. نتاث تسلويت الناس، رئيسة الفريق، بن خميس فيروز، ممكن ميدوسا الفكرة كيفاش جات باش تسيليث غ سلولث كرييتو هاد ال club؟ تفضلي. والله، الفكرة هي أني أنا لاعبة سابقة في كرة القدم، لعبت في ولايات مختلفة. الفكرة لحقتني أني علاش ما نكونش فريق هنا في باتنة، ما كانوش بكري les clubs. جاتني الفكرة، أسست هذا الفريق والتحقوا بيا البنات ما شاء الله. أسسته في 2018، parce que ما كانش طفلة باش تجي تلعب بالو ولا حاجة، لازم déplacer hors ولاية باش تقدر تلعب. جاتني الفكرة، أسسته والحمد لله لقيت صدى كبير من أهالي ولاية باتنة. كونا مختلف الفئات العمرية، البنات كامل، الحمد لله. يعني في الشو وسامت ثيكثي غ الفكرة باش تسيلي ثربعث ال club المجد ولاية باتنة. ما راه يسمام يعني مجد، علاش التسمية هذه بالذات؟ والله هي جات تسمية، ما عندناش هذا الاسم في ولاية باتنة، من المجد والخلود. هذه هي الفكرة اللي تأسس بها اسم النادي. قرنتوها يعني دايما بالتاريخ، تاريخ أكيد، الولاية. أكيد، بتاريخ ولاية باتنة. أكيد. مامك يعني وزمي ثكريام غ نسلول ال club، مامك دنيث في 2018، سماماس المجد ولاية باتنة، خاطرش يتواقن غ لومزروي، المجد والخلود، الشهداء الأبرار، et cetera. إميرا، بلا شك لان وذان قلان يذم ذي الفكرة ثا يعاون الشم. كاين ناس اللي عاونوك في هذه المبادرة؟ والله كاين، هم مؤسسين النادي، هم اللي عاونوني على هذه المبادرة، وكان التأسيس الحمد لله، لقينا مبادرة خاصة من أعضاء النادي اللي ساهموا، من الشيخ فريد والشيخ أسامة أيضا نحييه ونشكره، والشيخ حسن، هذوما اللي كانوا تسمى عاونونا ودرنا المبادرة هذه ومشى الفريق في أحسن، في الفئات العمرية كلها. إميرا ماني هو ضم بعد وين لحقتوا في الحمد لله رانا تأهلنا لكأس الجمهورية الدور الثمن النهائي بالنسبة للفتيات الكبيرات وأقل من 20 سنة. حنلعبوا إن شاء الله المباريات يوم الجمعة والسبت، وإن شاء الله يتأهلوا البنات. كم ذي la division 1؟ رانا نلعبوا في المستوى الأول nationale 1. Nationale 1، نعم. إميرا أد ولاغ غرم وسام، puisque شمو ثلاثة شمتجخ أذ روحغ غ صباح بن سالم. بلا شك تغاوسا قلان تسقسا فلاس جملة الفوت غ تسدنان، يعني غ تمطوث، تغاوسا تاثرارت غ نختشني ذي الولاية ن تباتنت، مامك ميدوسا، يعني مامك دوسا الفكرة ثاي غ l'idée باش تثشم تيث البالون غ الفوت ذي الولاية؟ أكيد البالو غ التون ذي يسمى المجتمع نخ. Par exemple، أني غ تباتنت دونات الدواور بزاف من الآخر. أنا تلاقيت شغل contre الفكرة هما. نتش البالو مكشا اللي اختها بزاف، اللي اختي راه قرا ندري في كان يسمى نتاجينو، اللي اختي راه قرا بكري مكشا اختها بزاف. يسمى زيمي، يعني زيمي دلو طول اشتراك. هي، ماني سادير أنا دلا غانا طبطب تدارت دلا غانا أنا أربعة تيران. ومن بعد توالفت يعني هرار قيمة يعني حلو. هي، ومن بعد قيم خمين تيران حتى نطلع غ لتباتنت تسمى الولاية، قالن أتيلي ديس l'équipe هما يسمى تنسكريات. طلع غ تباتنت تلاقيخ من السنة الأولى جامعي. طلع خلاقيخ شران l'équipe هما يسمى ثلاثة جديد. سمح، هذا يعني الزهد مغت الثالث. قبل ما يعني ثاي تصور نون كيوم مامك يعني التقاضي سنت، 2018، 2019. وسام، تقدر تاخني دو ثلاث تصاور، سامحة يا صباح، يعني وسام، اخني دو ثلاث تصاور. تصاور 2018، 2019، مي تيرادين régional، من بعد نطلع nationale 2، من بعد nationale 1. يايت دي الكازن، يعني غرونك كل الكازن الخلاف، كل يا. Les entraîneurs. Les entraîneurs نون كيوم. Les gardiens وحدسن. وين الشعار النادي نون، يعني نادي الهواة amateurs مجد ولاية باتنة. وغرنا عرم les maillots، يعني تبدل كل مرة، الله يبارك. هادي ولا غرم صباح، يعني الزهد مغتالي التداوي الجامعة. Tellit ya? Lliɣ ttirareɣ gar n ddrit, yesma. U di lmedrasa ya tellit deg uɣerbaz, tellit ttiraret? Lliɣ ttirareɣ gar n ddrit. U laxer mi kcaɣ ɣer lǧamiɛa, laqiɣ l'équipe qbel tayen mec d Batna. Lliɣ udfeɣ di l'équipe yaḍen. Yesma tella ulɛad ur tidif ca bac ad tirar les matchs officiels u menna. Mbeɛd laqiɣ l'équipe n Ccixa, udfeɣ ɣer-s. Twaṭiɣ gar-asen Facebook. Laɣan-ay d usan sawan-ay test u menna laqan-ay ḥliɣ. Gar-asen direct lmatch l-lewwel contre Beskra. Umbeɛd, melmi yella wayet? D 2018, أواخر 2018. Bac awdan llan ttaqalen din xberk Ṣabaḥ Ben Salem, nettat, yeɛni, lheddafa, hama. Buteur العام اللي فات. Hama. Wetma-tneɣ Xalid, yeɛni, tɣawsa yellan, yeɛni, teḥla, ma nutlay, yeɛni, f sport, s lerhaṭ-nnes ǧemla, rriyaḍat, yeɛni, kul ḥlant i bunadem. Wetma-tneɣ Ɛalem Ṣaliḥani, bac yellan ttaqalen din-neɣ, attaquante, hama, ya xi, un attaquant, ma akken qqaren neččni d lmuhajim. Muhajim. Xedem di la défense, nečč ma yellan di l'attaque. Yeɛni, ɣer-neɣ kul l'équipe, ɣer-neɣ attaquante, ɣer-neɣ défense, ɣer-neɣ la présidente, ɣer-neɣ tani cem gardienne, bac udan kul ad ilin ẓrin. Gardienne, attaquant, di l'attaque, di la défense. Cem amek, yeɛni, bla amtiyini, mamek mi tusa l'idée bac ad teffeɣ? En fait, nečč ur bɣiɣ xala f tesɛifin ɣef ma taytnan, zad ma ɣad awiɣ lbak, déjà lliɣ ttirareɣ من قبل ال foot et tout. Même mi ɣer ccɣel lwalid, yeɛni, Rebbi ad yeḥfeḍ, incallah. Illa ccɣel yettcejjeɛ, u dima yeqqar-iyi ṭleɛ yelli ɣer lǧamiɛa, incallah, wa tanya di l'équipe, mais ccɣel, moi, personnellement, jamais xemmemeɣ من قبل ad adfeɣ di l'équipe. Déjà, ur lliɣ على بالي بلي llant les équipes n football féminin et tout. Wwiɣ lbak-inu n 2022, ṭelɛeɣ lǧamiɛa, sliɣ s l'idée أنه llant les équipes ثاني di الإقامات الجامعية. Carkeɣ deg-s u, yeɛni, lqima n traja, maca l'entraîneur iṭewwel bac ad yas الإقامة. Incallah, yeɛni, lliɣ ama di les réseaux sociaux, ketbeɣ صدفة ثانية, ketbeɣ الفرق النسوية، الفرق النسوية الرياضية في ولاية باتنة. Yiri d l'équipe mec d Batna. Udfeɣ, beɛteɣ message, yeɛni, ur muddeɣ même pas الاهتمام. Beɛteɣ message, nniɣ-asen. Exactement, nniɣ-asen nečč كذا كذا, di l'âge 18 ans, ma tḥemmleɣ ال foot, u ماذا بيا كون ad iliɣ yid-wen. Trépond-d fell-i رئيس النادي الأستاذة فيروز بن خميس, tenna-yi merḥba, tenna-yi rwaḥ mi tensawa. Acem nsiya wa naqel niveau-nnem. U tenna-yi ma d dossier yelzem ad awiɣ et tout. Wwiɣ-as dossier u ruḥeɣ, u الحمد لله, yeɛni, au début bdiɣ gar n la catégorie U20, lliɣ, mec nniɣ-am, lliɣ 18 ans. 18 ans. Voilà, lliɣ gar-asen balak tlata les matchs neɣ rebɛa. Jerrben cem ad wadfet ya. Exactement, acem jerrben, أكيد, acem jerrben في الأول bac ad inin ccɣel, est-ce que ma tayen ixuṣṣ مثلا ɣer-m tɣawsa nnaqsa deg-s ad txedmem fell-as. Netta tɣawsa i yeḥlan dayi, non, mac ɣer-m, yeɛni, الإمكانيات neɣ les capacités, acem ǧǧen, ur cem-qqaren, yeɛni, ruḥ ad truḥeḍ, la, acem ad xedmen fell-, am sseqdren, exactement, les techniques, am xedmen les techniques. Irareɣ gar n U20, irareɣ waḥed tlata neɣ rebɛa les matchs, u mbeɛd ṭelɛeɣ senior, الحمد لله, ال niveau, yeɛni, netta di toujours teqqar-aɣ ma la ɣer-wen, yeɛni, ɣer-m deg ṭar ad ṭelɛet senior, ur ɣer-m muckil f l'âge, neɣ ur yethemmec l'âge, ɣer-m deg ṭar senior, yeɛni, الحمد لله. Yeɛni tɣawsa yellan teḥla bedd mliḥ f tɣawsa hammamtay. Mamek, yeɛni, ɣila nutlay, madam axir kul itwella-d ɣer-m cem, yeɛni, taselwayt n ال club, tutlay f المعايير ɣer les critères, mamek ccuruṭ yelzem ad ilin di tict, yeɛni, tiɣurẓet hamma, bac teqbel mid di ال club, yeɛni, ccuruṭ bac تقبلوا بهم هاد الفتيات. والله احنا ما عندناش شروط، لأن احنا الهدف الأول تاعنا هو التكوين، التكوين والتعليم. أي لاعبة تحب تنخرط مرحبا بها في النادي، احنا نكونوها وحنا نلعبوها. جاونا فتيات ما يعرفوش كرة القدم، الحمد لله تعلموا، راهم في المستوى المطلوب وطلعوا حتى senior، ما عندناش شروط. المهم يحب يعطيك الصحة، هذيك هي، ما عندناش مشكل. ما عندناش مشكل. ومامك ufam الانخراط، yeɛni, n tehyuyin, yeɛni, tiqcicin, ttasent i Xir Allah, ttasent qič berk, neɣ, yeɛni, الانخراط، الكم تاع الانخراط عندكم، العدد محسوب تاع الفتيات؟ والله الوقت الحالي رانا وصلنا لتقريبا 100 لاعبة لكل الأصناف. مقارنة بالأعوام السابقة كان شوية، mais العام هذا الحمد لله عندنا صنف أقل من 15 سنة، عندنا صنف أقل من 17 سنة و20 سنة والكبيرات، وعندنا في تأسيس أكاديمية من 6 سنوات ل 12 سنة. الحمد لله كاين سيلم الأكاديمية. أكاديمية من 6 سنوات ل 12 سنة. دي الولاية باتنة. دي الولاية باتنة، oui. والأكاديمية الفريق ديما المجد. الفريق المجد، أكيد، أكيد الفريق. وهي خزان إن شاء الله المنتخب الوطني ولم لا، إن شاء الله يا ربي. دولا غرم تسعيفت-نخ وسام. يعني ذي la défense، إلا الشروط هما يلزم هذه لين تغنشم قبل نشم، ها من هو ثفث قبل نشم تبديت تيرارت les matchs نم. لا، لا، نقا test ف ومزوارو. ها. أم les sélections. Test وزمي شم قبل. وزمي سوي test وقبل نشم. هو في direct بديت les matchs نم. لا، لا، تدريبات. ها. Les entraînements. ومن بعد نبدا نتيرار normal les matchs. و les matchs هي نشلي ال U20. ومن بعد طلع senior. ومن بعد les matchs هي تغلاه تيرار، يعني، مادام هاشم كمتي قرام تغلو قرام. جار قراية نكمت ذا ال foot، يعني البالون زرا les matchs خير الله، تدريبات، درب، يعني الوقت خير الله يتاوي la discipline. ما توفقمت جارنا؟ Les matchs ال week-end. ديما ال week-end، جمعة السبت. Les entraînements الثلاث، الخميس. يعني نقرا ديال الجامعة ونروح نتيرا normal. Normal يعني. وش صباح ثاني كيف كيف يعني؟ نشوف اللي شطول غير المشكل جا القراية اسمها التدريبات. مثلا إنه درب خش دي l'équipe civile، درب خي الإقامة. غنختار l'équipe ديال الإقامة ندرب ثاني. وغادي ال match officiel، اسمى ديالي غير الوقت درب خدي civil تروح. غادي يولي شغل يضرب خي الإقامة، même individuel. وت ذي ما كيسقال déplacement هما، تي ليش غير كمت هما l'empêchement ممكن قال تغوص قلنا تعكل كمتين، ولاش؟ لا، نسمى الدولة صح تعطينا شغل. ايه، الصغار الإمكانيات. ما لقيتش ومن بعد لا نبغى التطبيق. ايه. يعني بغا ما يكون تغوصوين قلنا نخدم باش. شما صالح هذا ثاني كيف كيف، ساومتي spécialité قلنا متى ساومت؟ دي القراية نتقرا لغة إنجليزية، سنة ثانية licence. الحمد لله، شغل غما ديال غرام الشغف، باش نقارن شنو شغل الحب مثلا، شت سنت غاوسيوين، ولاش jamais ديال غير من ال problème، تيني تقضي يختار، نادي يختار برك، non. تحمس نت غاوسيوين، تك normal، جاني الحمد لله، تيرا خ ال foot، ولا الحمد لله اللي major de promo دي la spécialité، la fac. ايه، وبالنسبة للقارت les difficultés اللي كتلقى les déplacements، على حسب مثلا لو غرم مثلا انني القراية نمو غرم ال déplacement ثاني ال foot، bien sûr بتمد la priorité، مثلا غرم les contrôles، نغ ما باليش les interros، وغرم ثاني ال déplacement foot تعتقد la priorité، مثلا البطولة برك عادي، وشو غرم القراية المهمة، bien sûr تفضل القراية، وكيف كيف العكس، يعني مثلا غرم الماتش الرسمي tout، donc واش ال problème، déjà je suis contre انه ديالي ويت قار لا لا، ويت تيرا ال foot، نغ sport en général، ويقدر يحكم القراية نس، non، au contraire، ني غام اي ويت غادي يقدر يبي يتحمل غرس الشغف، غادي يقدر يساوي سنت غاوسيوين en même temps، يعني. يعني تغاوسا ننظم للوقت برك. Exactement، يعطيك الصحة. تنظيم الوقت برك، تعرف متى كل غاوسة سموتي، يعني la priorité نس، كل غاوسة ديال الوقت نس، تلحق normal، يعني. شما وسام ثاني توافقتي تغاوسا؟ كيف كيف توافقت؟ Normal. بالعكس، sport يتعاون ديال القراية. ما مش يعني moralement، physiquement، كلش bien. شم يعني تغاوسا قلنا نسنيت في sport، يعني يتنظم، يتربى البنادم، يتبع ديت الخصوص غير اللي رمضان، يربي الإنسان، ال sport أيا كان يتربى الإنسان ويرني، يعني يتحافظ في صحة الناس. ما مش وسام؟ La discipline، يعني يكبر منضبط. لأنه الرياضة قبل كل شيء انت التربية، الأخلاق. كون تيلي الرياضة بلا التربية، ما نقارنش sport. كما نقولوا العقل السليم في الجسم السليم. Voilà. يعني الله يبارك، يعني تغاوسا قلنا نتفق في لاس جملة وبلا شك، تسويت النادي سوا ذي البال تغاوسا متى يعني باش أتعاون، أكمتي تعاون وتعاون حتى قلنا هذا سنغزاها ذي القراية نسن باش نجحن ذي القراية نسن. خاطر عريمة قلنا Ḥala nessen-ih neččni d taqeṭɛit les disciplines, mamek neqqar rriyaḍat, cerṭen bac, mamek neqqar, aylan had yili, yelzem ad yenǧeḥ di leqrayt-nnes. Yeɛni tenta tɣawsa d ccerṭ. حنا نشرطوا عليهم كل فصل يجيبوا لنا ال résultat تاعهم. واللي ما ديوش مليح نعاقبوهم، واللي ينجحوا إن شاء الله نشجعوهم بتكريمات، بهدايا، بكل شيء. نشجعوا خاصة على الدراسة، أهم شيء هو الدراسة. Yeɛni tɣawsa yellan, tabrat yellan, yeɛni di rriyaḍat, di sport, di ǧemla les disciplines, yeɛni leqrayt, yeɛni ur teɛraḍ ca netta d sport, sport ma ki Jamais sport yeɛṭel leqrayt. أكيد. Jamais. Kemti tɣawsa yellan, yeɛni twekkdemt-id, kemti di lǧamiɛa, cem anti ssana iluq? Master 2 كملت سنة. Master 2، yeɛni Master 2، اتصال وعلاقات عامة. إيه، yeɛni وش ما anglais، هاش ما، الله يبارك، وش ما وسام؟ Master 2، اتصال وعلاقات عامة. الله يبارك، yeɛni كلها كمتي قرامت وتقمت tɣawsa yellan sport yellan tḥemmlemt-t. Ma ki d-tenna Ṣaliḥa, yeɛni icteɣl ay ɛad itḥemmil ɣawsa, yeqder ay iweffeq jar-nsent n tɣawsiwin ay ulac n taɛaruḍ neɣ ɛekkel jar-asen. Tɣawsa yaḍen yellan xseɣ ad utlayeɣ fell-as, yeɛni fi limkaniyat yellan xeddmem di-sent kemti. Ma ki d-tenna llini, ma ki s-qqaren, Ṣabaḥ, hennad belli nexsi neččni newwḍem ɣer, yeɛni sawem aqeṭɛit n tɣawsiwin ḥlant. Xsem imira limkaniyat, mamek neqqar neččni les moyens bac ad ternim ɣer zhat hama. هي ما كانش نشاط بدون إمكانيات. النادي في الوقت الحالي عنده بطولة وعنده كأس وعنده لازم budget، لازم دعم، لازم إن شاء الله نشوف السلطات تشوف لينا وتشوف للنادي هذا وتعاوننا، لأنه وعدونا، وإن شاء الله هذه الوعود تكون في الميدان. إن شاء الله، بلا شك. احنا نحققوا النتائج وهما لازم يحققون الوعود. Kenwi fell-awen axeddim, nehni fell-asen ttawilat d le matériel. Hama Wissam. Juste terniɣ tɣawsa, سامحني. Lorsque nini le football، يعني مش le football، إنما الرياضة نسوية بصفة عامة، en particulier le football، nini heureusement، en même temps nini malheureusement. Heureusement parce que يعني الحمد لله الرياضة نسوية في تطور، بصفة خاصة يعني le football ولا كل الرياضات يعني في تطور الحمد لله. بصح nini malheureusement parce que يعني les autorités نغ المسؤولين ur ttmuddun c الدعم الكامل. Alors على بالنا بلي la société نغ تفضل toujours يعني lorsque nini le football هذه نها irgazen، يعطيك الصحة، voilà، ur ttmuddun c بصح ma ki s-qqaren football ma men lxalat، yeɛni llant les résultats. شني ɣer-neɣ l'équipe nationale n lxalat، mačči yeɛni. لا، شغل مؤخرا بدا ندعم ذيس. وحتى kenwi di lwilayat، yeɛni madam hacni day usimt-id day, nessaram إن شاء الله ad tili tabrat imsawalen di yayen leɣruz d waddal dinni di lwilayat n Tbatent, وحتى lwilayat bac ad kem-iɛawen, madam hennit, yeɛni mlaqan i tira nnun u ssiɣen-awen lwuɛud, إن شاء الله ad wiren yis-sent. Hama Ṣaliḥa. إن شاء الله. إن شاء الله. U matta tɣawsa yellan xsem, furṣa yellan, yeɛni ruziɣ dima asteɣlleɣ inijiwen yellan s lexṣuṣ leɣruz n tiɣurzatin am kemti, bac tabrat yellan ham kemti hama, matta xsent ad sent-tinimt? Netta yeɛni على بالنا بلي llant yeɛni xir llan labas n tyuyin llant bɣant ad urarent, ur neqqar c le foot, yeɛni sport yeɛni en général, maca yeɛni la société neɣ les environnements nsen ur sen-semmḥen ca, ma على باليش tlaqiḍ les parents، أولا les parents yeɛni Balak qlil lɛawayed hama, ma ki s-qqaren, Exactement, الإمكانيات، yeɛni lbeɛd bac ad nemfaham. بصح ما نزرب بلي متى تكن yeɛni من يوصل le football yeɛni n lxalat ومتى les résultats قاعد تحققنيهن ومتى même كش نقار شني المنافع اللي llant fell-asen. Asen-iniɣ si lmenber-ayi, ay tahyut, ay tahut ɣer-s lḥulm, ay ɣer-s ccaɣef, ay n rriyaḍa, yeɛni بصفة عامة، ماشي كان le football، يعني juste كش نقار شني اسعى، تسعى برك أول خطوة، والباقي يعني التوفيق من عند ربي سبحانه. سبحانه. Ṣabaḥ. Amek tenna tesɛift-inu, kan ɣer-s lḥulm neɣ Texs ad taweḍ ɣer-s, yeɛni, texs ad taweḍ sport neɣ ay tɣawsa ur tɛeṭṭel. Yesma tungaja wa, puisque sport ad tt-iɛawen di plusieurs, di qeṭɛin n tɣawsiwin. Voilà. Hama. U Wissam, bla ccek, yeɛni, kemti temfahamt tɣawsa, icen tɣawsa ɣer tini ictawal, tantat. Kif kif, mekca tenna tesɛift-inu. Ay tahut ɣer-s ccaɣef u ɣer-s la désir. تسمى تروح تطور سي les capacités نس برك. تونجاجا. وكمتي ذي ال club بلا شك تينيمت بلي مادام كمتي ذين، سهل أقلان لا باش أقلان وسيت ثيوين تعاونمت بلا أكيد. تبخلمتش. أكيد. دي l'équipe. وكمل خص سلوايت، انت ثقلا ثيمضبرت ن ال club، يعني، بلا شك، يعني، شخص متى خصها تينيت ثيوين أقلان ترعات ذينخ باش داسنت، يعني، تسهيلات أقلان لانت غرون، التسهيلات اللي كاينين، تحطوهم في خدمة الفتيات اللي يحبوا يلتحقوا بكم. أكيد، احنا مدايرين الانخراط في النادي بدون مقابل، مقارنة بالفرق الأخرى. نوفروا لهم اللباس الرياضي، نوفروا لهم النقل في تنقلات النادي، ونوفروا لهم اللباس الرياضي أيضا، إضافة إلى أنه عندنا لاعبات خارج ولاية باتنة موفرين لهم الإقامة، موفرين لهم كل المتطلبات الرياضية. احنا هنا عندنا في النادي. النادي هو مدرسة، ماهوش نادي فقط. يعني وين تف، ما كيسقى ضاروط النون. باش وذا برك تزرن وانت الصح. ومن بعد وانت شعار l'équipe. هما مجد ولاية باتنة. ولاية وايت ثاني، سن الوان. وايت هما. إلا وا. أما السيرفات ودين la tenue، كانت يارديس les matchs. وايت كل la saison غرونا أروط نس هما. ماميك فيروز، ساعة مثلا، يعني كل saison عندها. أكيد، أكيد، كل موسم عنده البدلة الرياضية الخاصة به. أما مجد ولاية وايت هذا ثاويخ بلا شك، يعني، باش طبعا باش نولا كل نتيرار البالون. يعني، تغاوسا قلنا تعجبين إنه كنتي تغرزاتين و متى تحمليش ذي الغروز هما تمورت النخ، انت أوفق نسن، جر نسن تغاوسيوين، يعني، زعما سوا ناقطعين تغاوسيوين، غرسن l'énergie، غرسن الطاقة، تم قرانت، الله يبارك. زمرنا، يعني، ما كي نبد في الشهادات نكمت، يعني، هو 30 كم، هنجحمت دي القراية نكمت، هنجحمت دي sport، تغاوسا قلنا الصفراح مليح، مليح، يعني. تلاقيت إذا كان يتسوى sport ديما bon vivant. تلاقيت ديما ينشط. وغرس ديما، وتروحي شغل تغاوسيوين هي تروح ديما إيجابي، يتخممش سلبي، ديما تلاقيت يتخمم إيجابي، يبغي هذه سواء كانت غاوسة يحلى الحياة الناس. إيه، même sport ثاني نقدت خاصة الغروزية، نقضي سي les dangers، لا بال يعني les problèmes كان سرانتي la société. Exactement. الاجتماعية. Voilà، نقضيهن ثاني ال foot. يعني نقل الوقت ذيني تيستغل دي غاوسيوين يحلى الوقت يستغلوا في الفايدة. هكذا. هما يعني، و30 كمتو يعني تحلى في بنين ما في نقار وسبها تاخذ البلاطو، مرحبا واسع، يعطيكم الصحة. ثنميرت مسا فيروز بن خميس، تسلويت ن club المجد ولاية باتنة لكرة القدم النسوية ذيني. ثنميرت النم، ثنميرت هاني وتماثنخ، تميرارت النخ، la gardienne زكواه وسام. يعطيكم الصحة وربي يوفق إن شاء الله. تسعيفت النخ هانية عالم صالحة. يعطيك الصحة. ثنميرت la défense، يعني، الله يبارك، ربي انت يوفق. ذا وتماثنخ بن سالم صباح، ثنميرت. يعطيكم الصحة، نملاقى لكم دي تعيدات هي إن شاء الله ذي نجاحات هي إن شاء الله. ما يخص ربي. كما كنبتي تدويلت النخ مرحبا هات كمال. كما ديما إذن sport، ذا روبورتاج مسعف حبيب مخلوف في الرياض الفروسية. غن نتغالتين وغن ويد ولا أملعات قيمي ثيرانخ. Nayit yeksan turart rihla lfayt taqerḍalt f ṣṣeḥt n bunadem, u nettat d lḥaǧt iwaṣṣa fell-as Rrasul ṣalla Llahu ɛalayhi wa sallam bac ad tt-nessenɛ i herwa-nneɣ. ركوب الخيل من أهم الرياضات، حيث تعتبر من الرياضات الكاملة، كامل اللي تقدر تخدم الذهن، البدن والنفس. عمالكم بلي من les psychologues يوصوا بها، الأطباء، مليحة même للأطفال اللي يكونوا في l'âge تاع النمو، parce que ça fait travailler les muscles, ça fait travailler tout le corps, que ça soit des muscles intérieurs ولا extérieurs, et en même temps psychologique. تبني لك شخصية تاع الطفل، حيولي عنده une confiance en soi, et tout en même temps راهو يقضي في وقت ممتع. G umkan-u ɣer-sen Ɛiṭ Allah ruḍ yeksan, mḥal yeksan iqedduden d yeksan iqerḍula d yeksan turarin, u tbeddan f usenɛet i lkull lɛibad imeqqranen d imeẓyanen, wid ad d-yasen iɛǧeb-ahen lḥal Ɛiṭa. هنا on compte 28 chevaux اللي عندنا. On a des barbes اللي هما اللي sont très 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 bien avec les enfants، خاطر عندهم un caractère gentil, docile، معناتها يكون طفل صغير ولا كبير يقدر يركبوا. Voilà. وعندنا d'autres chevaux اللي حيكونوا pour le sport. هادو تاع le sport اللي pour les concours، كيما les Selles français تاع القفز الحواجز، كيما les pur-sang arabes، l'endurance، تاع l'endurance، ولا les frisons pour le dressage. احنا نعلموا الصغار، نعلموهم l'équitation moderne كيما تاع l'école بها، وعندنا تانيك des clients تانيك، on fait des balades, on reçoit des clients qui n'ont pas adhéré في le club تاعنا. وعندنا les trois catégories, on a des cadets, des juniors et des seniors. هنايا انا نجو نتعلموا l'équitation. Ça fait 6 mois ملي راني هنا. تعلمت بزاف صوالح، تعلمت كيفاش نقي العود، كيفاش نتعامل مع العود، كيفاش نركب العود. تعلمنا كيفاش نتعاملوا مع العود تاعنا. أنا ندير l'équitation هنا، يعجبني بزاف الحال. Imukan mḥal idayu ɣer-sen lfayt taqerḍalt f ilufan-nneɣ, f wammu ilaq ad nessemɣer bac ad nezmer ad nessemɣer aɣir n turarin yeksan i hmurt-nneɣ. Tiɣaltin, mamk i d-inna, yeɛni, di ddin xya, di-sent lxir d ameqqran, u ǧemla n sport mamk i nbedd fell-as, di-s lfayt i tzemmert n tarwa-nneɣ. Ad neqqim dima i tira-nwen di tedwilt-nneɣ n Mreḥba, mamk i d-nniɣ f cchu, tutlayt hanya di sport, ad neqqim, wa nutlay f lxedmet n tiddukliwin, tanijiwt-nneɣ n tedwilt n Mreḥba, tiddukla Afraṭ n umeṭṭa n ugujil, massa Melaxṣu Zahra, mreḥba yes-m. Mreḥba yes-m, mreḥba s lɛibad i yellan ass-a, taqqamen deg-neɣ ass-aya, s-nini mreḥba yes-wen. Yeɛṭik ṣṣeḥḥa, gellan husi ɣer-neɣ ass-a, sebhit-aneɣ di plateau n Mreḥba, si lwilayt n Tbatnet. Si lwilayt n Tbatnet, d wen رئيسة الجمعية مسحة n umeṭṭa ugujil. طبعا، xeddmeɣ lfi'at ukkul, xeddmeɣ lxir mani yella, lxir ad iliɣ yid-s, mačči lazem agujil berk. Tanemmirt-nnem. Ad nwella ɣer-m bac ad nutlay f tiddukla-nnem. Nmerḥeb haniya s Mass Ucen Ḥasan. Mreḥba yes-m. Netta, mek neqqar, d imḍebber taniya n club n lbalun uṭar n Drit Imẓanen di tma n Buzina, lwilayt n Tbatnet. Mreḥba yes-wen, mreḥba s yiwdan ukkul, mreḥba s lmucahidin. Tanemmirt-nnun i n-d-istedɛan day. يعطيكم الصحة. Nebda yes-m massa Melaxṣu Zahra. Yeɛni, mamek i bdit f cchuh-nni tiddukla-nnun, ɣer lǧemɛiyya-nnun, Afraṭ n umeṭṭa, ɣer Mesḥ Demɛat Lyatim, yeɛni, tɣawsa gellan, mamek neqqar, tuɛer xir Allah, mačči teshel. Si lliɣ tameẓyant am ay, tḥebbiɣ ad xedmeɣ lxir di lɛibad ukkul. Mbeɛd xtareɣ بالضبط, xtareɣ agujil. Agujil, kelma agujil tuɛer bezzaf. U tleqqef bezzaf iwdan, iwdan طبعا llan ɣer-sen ḍḍamir u d iḥninen, mani llan. U yerni Sidi Rebbi d Rrasul عليه الصلاة والسلام iweṣṣan f agujil. Agujil tumma agujil. Ma xseɣ ad xedmeɣ lxir, ad ɛawneɣ, ttɛawaneɣ agujil, ag llan yemma-s werɛad tedder, u baba-s ituffa, ur s-yeǧǧi cnu medxul. Ɣer-s amedxul yeḍɛef, akken ɣer-s amedxul 700 alef, ma ɛendha, ɣer-s mettastig. Ṣṣeḥ. Lweqt-nneɣ kulci yeṣɛeb. Biṭṭabɛ, yettxes les cours, yettxes ad yerḍ, yettxes ad yegg les cours, yettxes sɣun, yettxes الأدوات المدرسية, yettxes leḥwayeǧ, yettxes iwdan kul. D ṣṣeḥ. Neččni, yeɛni, tiddukla-nnun, yeɛni, tɣawsa gellan, netwelleh ɣer-s, u, yeɛni, neččni snijwed cem ɣer-neɣ. Netta tɣawsa tamezwarut, asurif lmubadara ameqqrant aglan heyyitit, netta d asercel n tgujilin. Tgujilin. Yeɛni, umbeɛd neẓra belli lxedmet tameqqrant ad d-tektit. Aḥni tutlayt qbel f usurif-inu n usercel n ugujil, u ɣer-m mecruɛ, yeɛni, acem tweǧǧat i tmeɣra n lɛers bac ad tsercel tagujilt ussan-ay. Ɣer-neɣ s namussan ɣer iha gujilt ɣer-s la l'um la l'ab, ɛendha ɣer-s 18 n leɛwam. U ɣer-s walu. U ɣer-s ak leqli. Nella imasid, نقا live، نطلب المحسنين، نطلب المساهمين، لك لان تساعدنا نغ وتعاودنا نغ يمحسنين. لا يماسيد، يعني لازم نتسليث كامل. حتى سي الذهب نقار نشي نشاوي ثورغ. ثورغ كينتهي الحراير. يعني vive الشاوية، vive حراير باتنة. تقض ال live برك هذه اللي تبدل تيدي ذي كل نشاط، ذي كل خير. غرس غير من إنسان، يعني تمثال تاي. السمانة تايا إن شاء الله هذه العرس النس، ومن بعد العرس نتقوجي تايا غير نغ زواج جماعي. الزواج سي اليتيمة ثقلا نسجل جمعيتي كامل. أسنت نقيشت العرس، وبالطبع ينا عيسى مغشوش هذه يتكلف في المصاريف نسن. يعني ما في نقدم تحية عيسى مغشوش. أسنصيب السلام ذا مقران ديا قلان الشاف هشام يعني، عراس، هو تاج الجمعية كما نقولوا. شاف هشام ممكن نقار ديا طنينا قلان بدل الكازن. أد ولي خرم أروح الماس وش نقبل. ماس وشن لان توثلاي زهد البلاطو في ال foot نتسدنان. ميراش ثاني، يعني بعيدش ال foot نيرقازن. بصح توثلاي يعني في foot ولا الغروز، إمزان، دريتي إمزان، دي ثما بعد الولايات نتباتنات. ذري إمزان، يعني الأكثرية نسمى نقار كل روزين ال foot، كل تحبان البالون، كل، مامك يعني كي دوسا الفكرة باش شني تغاوسة تمزواروت يغني تجين باش أنساوال ال club ايا دي ثقليعتنا، نيغ دي ثاغيوانتنا من يقارن البلدية. شني نهنا الدريت تضاعن، تروحان، شغل تضاع، تروحان لغ المشاكل، تروحان حتى التاكر انت تساواني دي. ننا ما فون تساواش تغاوسة قلانا هن ترفذ. تغاوسة قلانا هن تجمل وهن تبعد في المشاكل يا في الآفات يا. نوسان غد الفكرة يا نساوى ال club sportif، أهن نجمل وهن ديس ثربان، ديس تربيات، ديس أثعلمن، ونسي jamais يشتن نسرق برا، ونسي jamais متها ديك دي البلدية لنا. المهم الفايدة مقران، الفايدة مقران. جبت سي قنزقام مقران. أتمنى عسين قنزقام، ومن بعد ما ينجح، المهم هذا يصلح. فهمت؟ يعني، مسا من الأخشو، ما كيدنيخ الفكرة ثاي هنيث، لا نتوجه ذي الحس. ما كنقار ذي المثل نخنتشني، عرس ليلة تدبيرتو عام هما. عرس ليلة يعني تدبيرتو العرس يتعدى، ماك الزهود. بصح وجد الناس تغوصا لا ثوع خير لا فوق لا نغرس. جرني فاسنس. صحيح. أمر كانتي وامن ويت تجوي لان وشغل ساكوشيل. يعني ما مكي توجد مي غاوسة مامتاي. والله، نتكال في ربي العزيز. سبحان الله. يوذانا ما المحسنين ما ذاك لان نخدم نيذ الجمعية نغ متتبعين الجمعية الصفحة نغ. الداس نيني voilà غير نغا كوجيل تخسى ترشلو منا محتاجة حوايج ما الحوايج، حوايج القش منا، منا. العباد اتصلني، ما نكذبش عليك، يتصلوا بينا، تعيطنا نغيد، احنا عندنا كذا، احنا عندنا كذا، ويجيبوا للمقر، حتى ونغيد المقر الجمعية. يعني الحمد لله من ربي. مع نقولوا كما غير نسامح بيخا ما والو، كما غير نوسان كما يتوجد باش السوام في غاوسيوين. حكاية نص 15 يوم، نفرات. الله يبارك، يعني 15 يوم. آخر الوقت. المحسنين يعني، المحسنين. المحسنين. سوما صورة، سوما صورة، القش، الفراش، الشيء تسواه سليف كامل. ربي يبارك. سبحانه. وفم كان العرس يعني باش تسوام ثامغراض، ذي الأمورايث، ممكن نقارب لا تحفافين، الروب، غاوسي وينا يقطعتنا. غاوسي وينا كامل، نذكر غ سهام أم دارين، معروفة بأم دارين. سنيت كامل أم دارين. هد فوكا تعاون، ماني قال الخير تبدل ديس، بلا شي الجمعية. الله يبارك. ربي إن شاء الله تشكر ربي، بس يعيش يليس. انت ثقل انت حفاف اصلا، و la robe de mariage اللي ودين الامور فاي كامل انت ثقل تكفلني السن. والشاف هشام يتكفل س القضيان، ذا الطبيخ، ذا la salle. الله يبارك. انت يعني، وي، وعادل بن خدة. أنا هو ما عادل معروف، يلا معروف ربي. بالأفراح. أسم السلام عادل، يعني، أسم السلام، تحية عادل خدة، الجماعة يخدم التراث النشاوية، ما في قاعد حاضر التراث، ديما يصفرح أكوجيل، نغ دا نق ختان جماعي، نغ زواج جماعي، نغ لاشتا زواج فردي، يتبدد عادل خدة، يسزهايه، المهم، يسمى يبدي جمعيتي ما شاء الله. يعني تغاوسا قلان، الخير صح. تغاوسا قلان تحلا ذي وثلايثين كل. انت يعني فوس كفوس قلان واي سيا، واي سيا، واي سيا. ممكن نقال ال réseau، باب الخير كامل، نملايمي ما نغماي، مكشن نقار واي الفرح، هاي تحفات، واي الألبسة وهكا هكا. المهم، فوس دق فوس، مكشن نقار تشاويذ فوس دق فوس. ونروح إن شاء الله غير البعيد، ونقر ماني قلنا الخير، ونسي ثمطوطاي، والعقوبة يثونا قلنا فريح انت سنين ربا انت يفرح. إن شاء الله. إن شاء الله، وغرنا ثاني زواج جماعي، غرنا واحد 10 نتسلاف. وممكن ديس زيادة. إن شاء الله ربي يفوق. توجد ماس يعني. توجد إن شاء الله، وربي غادي يغني يفوق. إن شاء الله. ديما ذي الخير يعني، وتبعد شا حتى سيدي دوك لاي النادي بوزينة، ماس أوشن حسن، تاف ذي الخير يعني، ما كي ذي الخير، صحيح. انت ذا سوين الخير ذي ثروة نخيا بعد يبدا ثروة تقوار في النص يعني، بدي ثروة أقلام يعني، ذري مزان أقلام ثيراني. لا، أنا إذن ذي ثقارنا يا ثروة تمورتنا نقوارنا، ولا لي وذان التسند، غرنا حتى لي جبور سي توقرت، سي جامعة، غرنا لي جبور تسند، كيس بوزينة، ذي رارن عادي. واش ذي المنافسة جراتهم؟ إيه، ذي l'équipe ينو. بعد لان غاريسن لي جبور ثلاثة، سي كليش سي تمورايا. ماش نتشو ذقينخشا دين النادية، شو ذقينخشا في البلدية بوزينة برك. ماشي انت باثنت، قوم ديال سي أي واحد، سي باثنت، سي أي بلاصة، سي الولاية، فيش normal. المهم، الغاية ينو غالني لي ذومة نوكل، وديال النادية، ونوقير غير الزاف. يعني، غير تثلايتها ما خصخ بلا شك، لأن ترى عندي نخ وتفرن ذي ثلايت النخ. يعني، متى تغوصق له تفرق ال club انك النادي انك في اثنين، امتى؟ نزمر اني ال club ينو، نتش، وذي قينشا، وذي اللي شا شغل المحيط به يشتنت بلاصت. نتش غير السنغي وذان برا، يوسع ال club ينو. ذي باثن تروح ويغري يروح يستقبل عادي. وذي الطيف شا يشتنت بلاصت ال club اي. كيما راس ال club عينك؟ نشتي ال club malgré ذا جديد، دي سي 2019 أسسا. دي نتشا خاطر اللي غدا جبور، ومن بعد وسد تيشتياك باش نساوى كورونا نحبس. وتبانيت ذي مادام هني في 2019، يعني ذي الوقت ذي الوقت في كورونا، قلنا نستغل في نشني، نبذو بعد، نيرا رقلي تحبس الآخر. وسد كورونا تحبسيت، ومن بعد نشني نكمل. ذي نتاوي الدراري، نسلميه، نترباه، الآخر. يبيرا يبدو قادر هذيك كاع مر النادي، يكون نص. ماني هو ضمي ميرا؟ إميرا نشني ذي ال pré-honneur، نكلاسا ذي مزورة، ذي ميرا نشني ذي مزورة، ذي l'aller، يكمل l'aller، نشني ذي مزورة إميرا. يعني ذي ال groupe نا ذي مزورة، تغاوسة حلا. تغاوسة حلا، ثمريك تاي. كم بلا شك غير ثمريك تاي غن، ما كيسقى النتيجة قلا هو ضم غير ساكن ويشجع باش ترني موسى. نشني ميرا نخص كل نادي يخص هذه يوض غير النتيجة. نشني نخص ميرا نالي أخي نتا les classements، ونتالي سي درجة غير درجة. نشني ميرا نخص نتالي. أكيد. نبان ودين ونخص هرواوينا غاد هذا توسنن، ونس تيدوم. بالك يا فهم مشان يحلى. وتزريش، بصح الأمور تغاوسي وين ما نتايش كتعديت في الناس، ما كدينش كل إذا joueur و n'importe quel joueur، ما يمكن نقارن نشني، كل ميرار ذي ال club يروز ذي هذه بان باش هذه يالي ذي، كل ما كنقار ترجين l'équipe nationale، خصنا ذالين وخصنا ذرقنا حتى لبرا. تيلين ذي الغاية ثمقرانت يقلن أي أجبور هذا يخض l'équipe nationale، ني غادي يرق برا تسير، هذه يرار ذي ثموران برا. إن شاء الله. إن شاء الله. وما مش يعني، نزرع يعني بوزينة غن ثيموا هي طنيسي ثمورة النخل ولاية نتباثن 38 ثيموا قلن، يعني يخص سنت التاويل، يعني ثانتها قلن تغاوسة قلن يزمت نيني، وهامين وكم تباطان باش تعانى قليت باش تمعاون، تباطا، خاطر بوزينة هوز تشغل تقليح ثنا أيام ما. وليش les moyens، وليش قال الشركات، لوزينات، ودين باش يعاونن نتقد. قال باش نسوى sponsoring، باش نسوى les sponsors ودين، نشني جارنا. نتمعاون، نتفد باباس نو ياش يعاون قلي، باباس نو هي يخنا ودين، ونمعاون. نتالي. كل ذ المالين les joueurs. المالين les joueurs تقريبا قلنا ذو الدين. قلي سي المسؤولين دينا نتشاخ فلاس، نشاخ غير السنة ما واكينين، هي، هي، هي. تثقور. إن شاء الله، يعني، سيهم غير التالي، إن شاء الله، تفم ثامعين، تبديو تخطاب قنون، ثمسال تقلان، يعني، كل تمتفق فلاس، يعني، اشتقلان هذه خدم، هذه فقلان، هذه بدي ثيرا ناس، بلا شك مالا ماشي أسا، أديا سوا سماني هذا. ومثلا لاخصو، يعني، ممكن قار له ثلايد في ال réseau، قلان، يعني، كريامات كم يسلول متي كم ذي جرات. الإعلانات هم، نتبلغ الرسالة يوذان، قلنا ما لاباس بهم وتخصنا تعاون العباد، ماشي العباد كل تخصنا تعاونن، كاينين لا انت حبة، صح، تحواس انت ما في فوق وجيل، وتبعنت. ما إلا ثيغاوسيوين نروح نتصح غو جوجل، نيغ ماني روحت مالا سمات أم تبعن، ما روح ثغاوسينين غو جوجل. أرنينا ذعاونن ما زرني تروح غو موكانيش، تما يزيدوش يعاونوا، اسمه هو الحق نسن. هذا الحق نسن. الحق يقال. هذا ولا هنيني، هذا ولا الحق. لا انت دوك لي وين قلان سنين جوين تذاي ذويلت النخل مرحبا. قارن يعني، يا قلان سغاناس نثي معينين غير المحسنين أي. تاوينيه نحس حضرناه ذي النشاطات قد سحضر غيهن، ما كنتش ما أنا نتش سحضر غيهن، تقراس l'invitation، تاسني تحضرن، تفرجن، الرزق نسن، المال نسن، مانيك تروح. تعيط غير الأرامل، غير البيرو، دقضان ثيق فيفين، سيني غير يحسيا، ما سروساش إيمانك أصلًا، أنت مول الشيء، مثال، أنت هو اللي جبت القضية هذه. تفرجني برك كيفاه ندها. ما مشاتوش غير الأرملة بعد. أدعيد غير الأرملة، سرق من التليفون، تخلضد. أسيني غاد تلامة نتايا يويتي المحسن، أوي ثروة. ما تسنيا دي registre طبس ما تكر. انت يتفرج. الله يبارك. هما نلقاو ونكسب العباد. ورونا قطعيت بلا شك، يعني، مادام، يعني، تيدوك لا قلان، تخدم، بلا شك غير ساعة نوتار، نوذانا قلان الروزين تعاونيهم. روزين العباد وتافن شماني، des fois مسيننش، des fois مازال، كاينين مثال لان يوذان قلان غير سن ما تخصنا تعاونهم. يعني أنا الحمد لله. أنا نتشبعد الحمد لله من تجاه المسؤولين بافنت، من الوالي نشكروه على كل حال، مدير la DASS، مادام قال لي، يناي الجمعية رقم 1، حطمت الرقم القياسي في باتنة في ال terrain. الحمد لله. يعني غوسة ممتاي، غوسة ممتاي، تزيد، زهرني سجهايم في العرض ما ندير زواج جماعي نتاع 10 يتيمات، نزيد نلم الأيتام، نزيد حتى ل 50، 60، نقدر. السنغال قدر غواد حتى 50، 60، وغريش المشكل. كميرة بدا صافي نوجد العرس كميرة. وجدوا، مرحبا بي. واش انت معروض؟ إن شاء الله، إن شاء الله، يعني ربي يفرح وذان كل يا قلان، إن شاء الله ربي يفتح، يرزم البيبان إن شاء الله. كيومي سي السبات قلان يسوان ربي سبحانه باش أتدعين وذان. في الخير. منين نقرض القندر في الخير، سواء جار المحسن، ذ اليتيم، نيغ ذ الأرملة، نيغ ذ خصها ترش. أنا نش تعاون غير الفئات الكل، الشرائح الكل تعاون غير. سوا ذا مريض، سوا تقدر تبرع بالدم، سوا المعاقين، ديال الحق مثال العيد المعاقين المناسبة في نسن تروح كسي غيهن كامل. مراكز أيان التضامن، كسي غيهن كامل. غير ولا liste هما غير القايمة بغيت les décharges نو كل هنا ذي. كسير مثال، عيد المعاقين، المناسبة نتاع يا قلاني معذار، ما نقر. معذار، تاوي غاس نكسي غاس مثال، تاوي غاس des casse-croûte اس العيد نسن دهني دلايمن، البسان سن دار العجزة ثاني تاوي غير القماشة ثما سي textile، تخيط غاسنا ما يتبرع انت الخياطين، تخيط نطيب هيك ندار، إمغارين، دار العجزة، تعاون الشي قدر غير. هكذا نقدروا فلاس، يعني، وبلا شك ما كيدني الثقة قلنا. ما ساعة، ساعة الرحلات هيا تفسح العباد طوع نيد، تقني دي شوايين، تقناس نيد الغداوة، les casse-croûte، الألبسة، أقلنا تحتاج بنادم. المهم، غوصة قلنا تسيف الفرح. تسيف الفرح، صحيت، الرحلات، التحواسات، الحمامات. كلشي. يعني، غوصة مامتا، يعني، بلا شك، يعني، تولى، سمحاي، تولى الثقة، ثقلان سواني توذان ذيم. تولى الثقة. مع ذ قغ live يدخل كلش غر البيرو. الله يبارك. ندير نداء، ذ قغ نداء برك المحسنين، العجزة ولا الأيتام، نغ المراكز يا مثلا، خصها فرح غير معوقنا يا ذا الصم والبكم يدخل ظن. ما عنديش المشكلة، نفتخر بهذا الشيء. تغاوسة تحلى خير، الله غير تفت، يعني، إيش تخدم وتفت سي الجهة يطن ممكن قار ثمعينت. أقلانا سهرني، يعني، وتسفشالش ما وتسفشالش، ما يدعي في 12 يض، ما عنديش مشكل. عيد لا غن في 12 يض قال غير نغلوكا في غديش، نغبليش الفورنو، ني غاما أسناوي، غادر في 12 يض ما عنديش حتى مشكل أنا. نخرج 1 تاع الليل، 9 تاع الليل، أذرقغ، أذفك غوماني غد بلتما. ما عندي حتى مشكل. تليفوني معروف، يعيطوا لي نخرج. كيما من الفورن وافد الدورة، نوزع 10. هذايا نقدر 10 الفرنوات، يعني المحسنين هني دي وين شي نسخلطين تغيمو. ولا لا نقلان تيلين بلا نخمم ذي برا، ممكن دنيت نجمليه، نسجاه. نجمليه هنا ما نتواسن القافلة الألبسة. ساعات نتخشى نصور ما يهباب نو دبار ما تخسنش. انت ويت تدخلي وحاضي من الكرامة بنادم ممكن قال. نشي نخص يعني انت سامحي ما سامحتي، يعني تشي ما غير انت تيدوكلي وين مامتي، الخدمة نسنت باش السنعث يعني الخير دي ثمورت نخدمة إلا، وتيدوكلي وين باش نشجع يعني، باش نشجع هي طنين. قلان يعني خدمت، هذا ماشي الخدمة نكين تروحها من تيدوكلي ويناي، هادشي نسنعات خاطش الإعلام ممكن نلقى يتعاون حتى ذي الخدمة النون كيموي. وذان، قلان واش مسين نشا، واش مسنا ناس هذه، ذويلت النخل مرحبا، بلا شك، أداس نغر ونغن اتصل نسوان، تشي ثاني طاوسة قلان، ثاني السدف الفرحة، الجمعية نغترني تصيف الفرح في المؤمنين، قلان نتعاون ذي سن في أثاي، قلان نتزل في اللاسن ونتعاون ذي سن. تيث ما سامحت، ما سام الله خسوق لين تصور قلان، توثلا يعني سنعات يعني، تيمعينين قلان نجمل مين تيمتي كيموي، وتبانيت يا كل تغاوسوين تيثراري، تجديدين ما يمكن نقاري، ولاش؟ تجديدين كامل، نتشوت ربي جديد. احنا سما الجمعية، جمعية نوغ، أنا اللي نشرف عليها، وسما أنا، تشوت ربي جديد. سواء هذه اللبسة، مثال، 8 مارس، نوسقاسي قعدان، فرح 100 أرملة. يعني تغاوسوين تيثرارين، تجديدين، ستي كل ماركة يحلان. ماركة يحلان، ويا تغاوسوين، يعني، انت نتبرع، يا تخفيفين، تخفيفين عادي، كل أسبوع، مكشي نقار كل سمان، تنتوش، القفة، قفيف ديس الخضر، dessert، التمر طبعًا. وذي رمضان تلقى قفيف طول حلاوة، ني غلد مثال ميدي عيد الوالي، ني غلد ما ين بلاصة، ما عندهمش غرسن الشطول، متى لاش غرسن طوض الأرامل، ذي كوجين، وليش متى تعشى، لازم عليك تسخد قفيفين، حتى لو كان تسخدتي الجيب، المهم يعني، أولي خل أنا مس وشن حسن وارمد ولا أدمن لي خل المرة ثيش. مس وشن حسن، أنت من وثلاث في sport، يعني أنت ضاربي مادام كمية سي صغيرة مزانة، يعني دريتي مزانة، ممكن دنيت في الشو، ذا حيد الناس، جباد الناس، هي كنزكام، ممكن يعني، يتف ذر ديني. بلا بوزينة ممكن قار، ما كتوفقن جار القراية نسن، غنتعاون مين باش يوفقن جار القراية نسن، ذو ساوين sport أي. إيه، نشني نتسوى سن les entraîneurs نسن، يا بعد تسوى سن ال programme، باش هذا وفق نجار القراية والدين. خاطر إيش كما تسوي ال sport، هذا تقد sport، تيلي ذي القراية حليت. وقت قراك العقل السليم في الجسم السليم، اللي تق sport. Les entraîneurs نسن تسوى ناس ال programme. هذا قل الوقت ذو قرانش، الوقت ذي les week-ends. واس نسوى les séances التدريباي. باش ذي الوقت ذين. نهني جبدن هند وهند تجاش، خاطر يشت ما يقيم ذي ال vide، يقيم ذي فارغ الشغل. هذا يروح ورا ثغاوسة هيشت. بصح les entraîneurs درسن هديناك، نن ما لازم نساوى، أس نساوى ال programme، ذي الوقت طول الفراغ نسن، وعندك الوقت القراية وحدس الوقت الفراغ. وهلا ثغاوسة نتساوى تنشني les entraîneurs. كل semestre، كل ما نيجي les contrôles، لازم غندياوي الآخر الناس. لازم أغ د ياوي النتائج نس. ألما نشني نناس مش كموت تاويث دي النتائج دي الدراسة نك، ممي تباني بعد السبور ولا غ القراية نك. ذين تجاه تحفزيه، تجاه تقعد ذ بركان نحبس سي البالواي. كر نهني بذون واد قران واد تقن سبور قران عادي. أي. ولانت الحالات يعني زيس نق لان قليل ذي النتائج نسن ومن بعد يعني يرنين. لا، لا، إلا يشت نتالي بذوق بعد نتاقلن تفخن شغل l'entraîneur، إلا يشت السيسن، النتائج نس ف مزور، إلا أنت وذحليت. ني غاس، شكاش نحبس سبور. إنا يا راه. إنا يا صبري، deuxième semestre، نا deuxième امتحان، trimestre. إنا يا على ربي، deuxième trimestre يويد. يويد. هجيت يقذ. يقذ يوخر في السبور خاطر نشني ثاقليت وغارك ما تساوي. لازمك السبور برك. القراية السبور، القراية السبور، غير نخشى لا غير نادم. يعني تحصل فيها أنت. Voilà. يعطيك الصحة، ماس وشن حسن. ماس ملاخصو، تغاوسة يعني الوقت يدهمان خدق لي. تغاوسة إلا يعني النشاطات يطن النم، نتروزيخ يعني شني مادام تثري في المبادرة نسرشل تقوجيلين، المرة ثيط مادام تشني فوذ مرة مطا، ذي تغاوسوين يطنين. إن شاء الله نخي تولي المرة ثيط نثري في النشاطات، خاطش ذا عريم الخدمة ذا المجهود قلان هدكتي. تبرات النم يعني أول نما نكارو كلا خصها تينيتي. أولي نغا نكارو خص غاد قنت الجمعيات فوس تقفوس. باش نفك الولاية النغ بربي إن شاء الله تغيما ذي سلا زوالي ولا ذا محتاج ولا ذا قوجيل ييل. إيه، نقص الجمعيات، هذاك سنتي العقلية القديم، ما على باليش أنا، ثولي ثهوى. نشني الهدف نغ غيش سنتا، الهدف نغ الخير، الهدف نغ نمسح مطا يقوجيل، نغي الأرملة، الهدف نغ نسخل برطن، نلقف العبادة قلان، ذي محتاجة صح. ولحد ميرا غير نغ الفئات صح تي محتاجين، سوا ذا قوجيل، سوا فقير، سوا يشتي خصاد يقرا، وغرش المادة، وغرش المادة، وغرش نتدارت، وغرش مثال بزاف الأمورات. خص غاض نسلحق ال message يا كل الجمعيات، كل الجمعيات ن ولاية باتنة خاصة. أذ قنت فوس تقفوس، ونرقد التيرة، نبرهن دي التيرة، نسخضها برطن. ومحتاج قوجيل، سنمسح مطانص. إن شاء الله. ونمسح غير مطاون، هنا يا يقوجيلينا، يقول خصني تهدر شلنت كامل. إن شاء الله، إن شاء الله. مادام الدولة يذنغ، والشعب يذنغ، والمحسنين يذنغ، كلوين ثاني، كلوين تاع الزمان غد قبريدن، كيما القندرة يا نعداتي دا الصالية، اللي هي القندرة، القندرة النون. حتى انت تصفرحان غوث راح بيسنغ، ونشكر كامل. بلا مزية، شنيا، نشكر أخت زهرة، ونشكر هشام وسهام، ونشكر أخت سماح، وكل السلام، وما كي دني فوس كفوس، انت تاوسا تحوس في اللاس، انت باش نفرط، اتحاد قوة، كما نقولوا. يعطيك الصحة، مس نلقى القوة بربي الولاية النغ، بربي الولاية النغ ولا يعني نلقى في كوجي نكون نلقى في المحتاجين نكون، تايد الأمنيتين. إن شاء الله ربي مش، تزمرت إن شاء الله وغير ونخيد وليت المرة فيش إن شاء الله ما يخص ربي. مسا من لخصو الزهرة سمكتي خشم، تسلويت انتي دوكلا الجمعية، مسح دمعة اليتيم الولاية نتبات، يعطيك الصحة ويعطيك الصحة في المجهود يدقف. مس وشن حسن سمكتي خشك ذي مدبر ال club ال foot بوزينة. تنميرت نك أقلان هو سيطر خواسا. كما يكنمتي، تفرم ذي هذويلة النخ مرحبا. كما نجي الروبورتاج عين تسعيف النخ، هندا شرفي توثلين، فبذاي، الفيلم أنزان يسقارن. طيارة صفراء، ثولاش ما قلان ويسينشا، المخرجة الناس قلان تمزان، تغرزت، هانية، ما كيسقارن، هاجر سباطة، روبورتاج عين هندا شرفي وغرومي دولار مرة فيشت. Ṭṭiyyara ṣṣefra niɣ taṭeyyart tawraɣt, taɣnayt i yettwassnen di lweqt n tagrawla n Lezzayer, u massa Hajer Sebbaṭa tewwi-t d isem n lfilm-nnes. Llan ittufesser-d deg ufessar amezwaru-nnes di lqaɛa n Ibn Zaydun, wi llan izelli f tmeṭṭut Jamila, am inɣi n umas di lweqt n tagrawla. هذه أول مرة يعني نقوم بدور بطولة نسائية، ولفتاة مناضلة اللي ساهمت في تحرير وطنها، وهذا الشيء بزاف يعنيني ومهم بالنسبة لي كممثلة جزائرية. يشرفني أني نكون مذيعة في فيلم مثل الطيارة الصفراء، لأن لو احنا ما حضرناش للثورة كنا صغار، لكن لما يقدموا لي دور تاع أم الشهيد ولا أم المجاهد ولا المجاهدة يكون لي الشرف الكبير. جاءت القصة كتكريم لكل، قصة خيالية، تكريما لكل امرأة جزائرية عانت الفقد أيام الاستعمار الفرنسي، فقدت أخ، فقدت أب، فقدت زوج. ولماذا خيالية؟ لأنه ما كنت لأن يعني أختزل بطولات وجهاد شهيدة أو مجاهدة في بضعة دقائق. U lfilm n Ṭṭyara Ṣṣefra yus-d id leflam igilalen i yettudɛmen sɣer tneɣlaft n yidles d tẓuri deg uhil-nnes i txuṣṣan asmekti n 60 di tlelli. هذا الفيلم يجسد أيضا أحد إنتاجات الأفلام التي صدرت في إطار برنامج ستينية الاستقلال، وإن شاء الله ستكون هناك في انطلاقة في شهر فيفري لعرض مجموعة من الأفلام السينمائية التي أنتجت سنة 2022 و2023 أمام الجمهور على مستوى كامل التراب الوطني. U f wamma di tmira sawan taqimit i unaqec n lfilm. جندي اللي جانا وطرحنا له الفراش، طالع على الجبل والقهوة وما شربهاش. الله الله ربي رحيم. Rebbi yerḥem ccuhada n tlelli n tmurt-nneɣ, ad terḥem Haniya f ccuhada n Ɣezza di leḥwal i yellan tɛeddan fell-asen yuɛran f ufus n lkayan aṣehyuni. Nula-d ɣer-wen yaglan ṭṭefran di tedwilt-nneɣ n Mreḥba, amek i d-nniɣ f ccu, tarkant n tezmert d uḥaḍi fell-as, di nnṣayeḥ n Duktur Ucan Cukri, nmerḥeb yes-k a Duktur. مرحبا بكم، يعطيك الصحة مدام زهرة، وإن شاء الله هسه نثلاي في الموضوع قلنا. Ass-a tutlayt f lgwaṭr, xamma glan yettwassen. F lgwaṭr, lgwaṭr glan qqaren-as en français l'augmentation de volume de la thyroïde. الغدة الدرقية. الغدة الدرقية. Alors لازم نثلاي في الغدة الدرقية، متى هلا، متى الأعراض القواطر، متى الحالات لازم الدواء، لازم l'opération، متى نيك باش نقص la fréquence المرضية، parce que presque اللي يتوشا essentiellement les femmes، و généralement les femmes أقلال عمرنسن أكثر من 50 سنة، غرس النسبة 50% باش توشان سي القواطر، التضخم في الغدة الدرقية. Alors متى الأعراض النس، متى الأسباب أقلن أدخل القواطر أذيرني ذي ال volume النس، متى البدائل العلاجية، ملمي لازم la chirurgie، ملمي لازم les radiothérapies، قال الناس العلاج باليود، ومتى الأسباب اللي قلت فافوريزا الزيادة ذي المرضية. Alors متى إلا القواطر؟ القواطر، la thyroïde خلقت رب العالمين، أتيلي ذي la base تاع la cou تاع الإنسان. متى يتيلي la fonction de la thyroïde هي تفافوريزا la sécrétion les hormones، قال ناس les hormones la thyroïde. الغدة هي الخدمة النس تاكسيليرا le système métabolique لل corps كامل. يعني تفافوريزا par exemple تزيد في دقات القلب، تفافوريزي par exemple la circulation sanguine، دير une tachycardie، تفافوريزي ثاني، عندها خدمة ثاني في الجهاز الهضمي، تفافوريزا par exemple le fonctionnement تاع le système digestif. Alors الخدمة الغدة الدرقية، la thyroïde، الخدمة très important. Alors لازم نعرف متى الأعراض زيادة الغدة، زيادة في الخدمة الغدة الدرقية، نيغ متى الأعراض نقصان الغدة الدرقية. الغدة الدرقية هي الخدمة النس exactement نيفاليوها ب des hormones. قال ناس les hormones T3، T4 et le TSH. L'essentiellement c'est le T4. T4، علاش 4؟ Parce que فيه أربع نواة نتاع اليود. T3 فيه ثلاث نوات تانيود، و le TSH l'hormone ag llan yettregula la fonction de la thyroïde, yettsecreta par l'hypophyse, yettsecreta c'est le cerveau bac ad irégla la fonction de la thyroïde aya, bac trégla le système quoi. Ad naqel di l'image aya, ma yella un hyperfonctionnement la glande thyroïde, معناته la fonction تاع la thyroïde زادت في ال volume، زادت في ال volume، زادت في الحجم نتاعها، وهذه les analyses ad yaf l'augmentation la sécrétion T3 et T4 و TSH ad yili yehwa. Lmriḍ aya mata yettḥussa belli par exemple yetqelliq labas, yetqelliq labas, yettperda l'appétit, l'appétit truḥ-as. Lḥaǧa ttanya, yettḥussa ul-nnes ixebbeṭ labas labas, une tachycardie caractéristique. Tani yettḥussa belli le corps-nnes iwella hyperexcité, iwella ɣer ma yeqderc yerqed fi llel, difficilement bac yerqed. Hadu kamel aɛraḍ تاع زيادة في l'hyperfonctionnement de la thyroïde, c'est l'hyperthyroïdie. و généralement هاد l'hyperthyroïdie تتمانيفيستا، أي حاجة تزيد في الخدمة تاعها bien sûr راح ترني ذي ال volume نس. ما رنا ذي ال volume تولى غرس تيق les nodules، قاريناس les nodules thyroïdiens. En plus تولى تجينا amaḍun aya par exemple il y a une augmentation de volume de le goitre qui est visible. Alors العباد ag llan ttɛicen gar-aneɣ ad aqlen hella une boule ذا caractéristique، يعطيه الصحة المخرج. Par exemple naqel هنا augmentation le volume la thyroïde important. Voilà، قاريناس le goitre, c'est l'augmentation de volume. Waya le goitre aya, l'augmentation de volume aya iwella compressif، iwella symptomatique، iwella premièrement visible، تسمى كاين une gêne esthétique، تسمى la femme هذه ما تقدرش تمارس حياتها الطبيعية بلا هذيك l'image. الحاجة الثانية sur le plan fonctionnel، إذا هذا ال goitre هذا ad yili قارنس par exemple الأعراض n l'hyperthyroïdie، نقصان الشهية، la diarrhée، tachycardie، ul-nnes ixebbeḍ labas، u yeqderc ad yerqed، yetqelliq labas، لازم-as les analyses، ولازم-as surtout l'échographie باش نعرف est-ce que la thyroïde aya صح تكومبريما l'œsophage. تسمى amaḍun ad iruḥ يكونسلتا، يجي عندك يقول لك باللي كاين gêne، راه مجين يحس غرس la douleur ذيا. Premièrement c'est la douleur parce que هلا النهايات العصبية ذا les terminaisons nerveuses ذيا. الحاجة الثانية ال problème esthétique يجيني، والحاجة الثالثة أنه ما يقدرش يتنفس. ونقل ذي l'image aya image l'échographie la thyroïde، الغدة الدرقية، l'échographie ag llan yettig généralement التشخيص. Des fois découverte fortuite هذيك من l'échographie، ال cadre de bilan ad yaf découverte fortuite، ad yaf les nodules، ad yaf le goitre. Niɣ ɣer-s الأعراض par exemple ضيق ذي التنفس، niɣ ضيق ذي الأكل وما يقدرش يبلع مليح، niɣ gêne fonctionnelle et esthétique، هذيك l'échographie ad yaf ذي le goitre aya des nodules ag llan كبرن ذي ال volume نس، mais ماشي كامل. لازم، أنا je suis chirurgien، يجيونا العباد ag llan ɣer-sen le goitre aya وخصنا ad kksen par كيما نقولوا حنايا بال stress والآخر، يقول لك المهم نحيه، المهم نحي حاجة هذه، ad kkseɣ الحب ثايا باش تهنيغ sis. ال problème ماشي كامل les goitres، ماشي كامل لازم تكسن. Les nodules aya ag llan ttilin ذي le goitre لازم نيجن، يعطيه الصحة المخرج راه suivi، لازم له une cytoponction. La cytoponction ad ɛayren les nodules باش ad ɛerfen la nature. 80 إلى 90% les nodules ag llan ttilin ذي le goitre niɣ ذي la thyroïde bénin، c'est du bénin، c'est du bénin، معناه ur ɣer-senc الخطر ال cancer niɣ ur تأثرنش في الحياة، ad yeqder iɛac sisen normal. Mais ma nufa belli llan des cellules، الخلايا ag llan ماشي طبيعية، irrégulières ذي la structure نسن، niga la cytoponction sous échographie، nufa belli llan خلايا ماشي طبيعيين، وأنا ما نحبش أن نستعملوا le mot cancer de la thyroïde، parce que maintenant les associations de l'endocrino، l'association de la chirurgie de la thyroïde قالن باللي سرطان la thyroïde il est de bon pronostic، ur ɣer-s الخطر ذي حياة الإنسان، هذا يقدر هذا يعيش 20 سنة، 30 سنة normal. Yes, normal، ما كانش ذي ال problème. ال problème يقور ذي العقد اللمفاوية، mais ur yetcekkalc الخطر ذي الإنسان. Alors ma niga la cytoponction nufa c'est du bénin، معناته ماشي grave، هي الحالة معظم الناس 80 إلى 90%. Neg la surveillance échographique chaque 6 mois، chaque 3 mois، neg la surveillance échographique plus la cytoponction، ma nufa باللي le goitre aya yerni ذي ال volume نس، niɣ يشونجا les caractéristiques نس، يولى par exemple يلا une classification قاريناس la classification de TI-RADS، العلماء la radiologie كلاسان les nodules aya en fonction l'agressivité-nnes. Ma yella les nodules-aya classe 1, 2, 3, normal, ad yeqder ad iɛic. Ma yella classe 4, wala cytoponction, بعيد الشر le cancer-nni, lazem ad yekkes la thyroïde, lazem-as lɛamaliya, u beɛd lɛamaliya ad yečč comprimé, qqaren-as ad yeg la thérapie, selon l'anapath, ad yeg la thérapie, comprimé, bac ad nettoyer le maximum العقد اللمفاوية llan g la thyroïde. ولازم نعرفوا باللي سرطان الغدة الدرقية، cancer de la thyroïde, il est de bon pronostic, ما نخافوش منه، mais l'essentiellement la surveillance. Neqqar belli, par exemple, المريضة هذه اللي درناها عندها تضخم في العقد، تضخم، عندها un goitre qui est compressif، كان يجينيها في الأكل. درنا les radios de thorax، لقينا باللي la trachée و l'œsophage راهم comprimés. Alors هذا كيما دارتنا obligation باش نيك l'opération، باش نكس la thyroïde أقلن هو لا symptomatique. Par exemple، هاد المريضة الثانية غرس تضخم ذي العقد à droite، ذي la thyroïde surtout à droite، غرس une gêne fonctionnelle et esthétique, c'était visible. Alors l'entourage تاعها ما كانش وقدرنش تقبلن المظهر النسائي ولا عامة، خصها أتيق العملية malgré la cytoponction, elle était bénin, mais on a fait l'intervention، يخضع le cancer، نيقا l'intervention par rapport le souci esthétique. ما يولى le goitre، الحجم-نس ذا مقران، حجم-نس ذا مقران، لازم-اس العملية، mais لازم نعرف بلي l'intervention، la chirurgie ذي le goitre، غرس الأخطار، غرس مضاعفات ما بعد العملية، ماشي ديما، de 5 à 7% لان مضاعفات، par exemple. Alors، متى لان مضاعفات الجراحة الغدة الدرقية؟ Mais c'est bon, on a confirmé, on a fait l'échographie, après on a fait la cytoponction, نكونفيرما باللي les nodules قلنا لان ذي la thyroïde، لان ذي le goitre قلنا augmenté de volume ذي 3 mois، ذي la surveillance augmenté de volume، لازم-اس l'intervention، l'intervention ونيق l'anapath، l'anapath هو التشريح الغدة هذيك نبعثوها ل l'anatomopathologiste باش هذا يقل ما إلا المرضى لازم-اس les rappels، قاريناس الحبة تاع اليود. يروح 15 يوم يديروه في مصحة تاع العلاج تاع الطب النووي، يدير حبة، ماشي la chimiothérapie، ما وليش la chimiothérapie ذي سرطان الغدة الدرقية، لا العلاج باليود، ولا le maximum في الحالات هذه les agressives، c'est la radiothérapie. Alors لازم ننسيست هذه الحلقة هذه على le goitre، لأنه يولى le problème la santé publique، يولى لاباس غير الشعب الجزائري، و surtout les femmes. Les femmes après 50 ans، على les femmes généralement غرسن composante psychologique وتسراقاينش القلق تنسن وتعبرنش على المشاعر تنسن لاباس لاباس. Alors le facteur stress, il est incriminé. Alors l'augmentation de stress ou l'augmentation de stress de vie plus l'hygiène de vie, alors ça favorise l'augmentation. تقول لك بلي عندي الضيقة هنايا وهي عندها خلفيات نفسية، بالك عندها كانت مقلقة ولا كانت عندها مشاكل نفسانية، راحت هذه تولي شيء عضوي. L'augmentation هذه ولا l'augmentation ال volume، نقل دي l'image باللي الغدة الدرقية الموقع نس استراتيجي، قال les vaisseaux ذي مقرانن. Alors l'intervention، العملية النس التيلي هو عرقلي. Alors لازم tant que professionnel de la santé, les généralistes نيغ les spécialistes نيغ les endocrinos، ما نتش généraliste يوسيد غري ماضون قلنا غير le goitre. Alors la logique des choses، هذه يروح غير le médecin، الطبيب المختص في الغدد اللمفاوية، قارينا l'endocrinologue، باش هذه سيا، parce qu'il y a une possibilité de traitement médical. هذه سيا، هذه الدواء قلن، هذه يحاول هذه ينقص le volume ال goitre، ما يسيا الدواء ولي والو، وليش la réponse، ثم لازم له الجراحة، هذه l'intervention، ولي يكس la thyroïde، والنقل selon les résultats de l'anatomopathologie. زرا نيت ثمانية الخلف قلان زنية 50 يسقواسن، بصح نشني نتقال عريمة قلان زدو 50 يسقواسن وغرسن le goitre. عندك الحق. العباد أقلان، par exemple، العمرات من أقل من 50 سنة، و surtout، par exemple، إرقازن. Par exemple، التافت قليل من الرجال اللي عندهم le goitre. وما راجل أقلان غرس le goitre، plus غرس le goitre، plus غرس les nodules la thyroïde، هذو قاريناس les facteurs de risque. ويا لازم surveillance rapprochée، لازم dosage de TSH باش نقل si le goitre هي. Généralement le goitre هذه اللي قارا l'hyperthyroïdie. أي حاجة كي تخدم العباد قلنا par exemple تيق la musculation، logiquement. physiologiquement lɛaḍalat-nsen ad rnin. Nefs cci la glande thyroïde. Tfonctionne labas, labas, TSH ad yehwa, wa ad yili ɣer-s l'augmentation le volume n la thyroïde. Hadi fi lḥala ṭabiɛiya. Mais llan lḥalat ag llan ɣer-sen le goitre, mais ɣer-s qqaren-as l'hypothyroïdie. L'hypothyroïdie, mata leɛraḍ n l'hypothyroïdie? L'hypothyroïdie, nuqṣan di lxumul di lɣudda ddaraqiyya, alors TSH ad yili élevé kter men 5, 6, yelḥeq ḥetta 10. TSH kul wan yeṭleɛ, معناته كاين inhibition de la thyroïde, ماهيش تسكريتي. Logiquement, ad naf T4 et T3, les hormones ag llan sécrétées par la thyroïde, راهم يكونوا هابطين، ما همش في صيبة الطبيعية. Lazem-as des supplémentations, و généralement ad tili ɣer les femmes, les femmes ɣer-sen bezzaf tiggen inflammation, iltihab di la thyroïde, qqaren-as la thyroïdite de Hashimoto et la thyroïdite de Quervain. Deux thyroïdites, iltihab di lɣudda ddaraqiyya, ag llan tmanifesta par des nodules, l'hypothyroïdie plus la thyroïdite, ad igen des nodules thyroïdiens, kima ncufu hnaya. Les nodules hadu lazem-asen surveillance échographique rapprochée, lazem-asen des cytoponctions à répétition, wa naqel ma les nodules-aya, nodule ag llan yettili di la thyroïde, ma yugmunta di le volume, ma kter men 30% fi 3 أشهر wala 6 أشهر, ma iwella ɣer-s le traitement ulac efficace, par exemple, ɣer-s une hyperthyroïdie, u rah isess 4 à 5 à 6 comprimés bac ad irégla la fonction la thyroïde, wali walu, alors échec de traitement médical, augmentation de volume, wa illa la cytoponction ad tili en faveur de cancer. Wa lazem ad yekkes la thyroïde, u necnin névita le maximum la chirurgie, parce que la chirurgie, la thyroïde, c'est une chirurgie fonctionnelle. Lazem ad tekkes la thyroïde, hadi lḥaja lawla, lhadaf lawel, lazem ad tḥafeḍ f lɣudad ag llan ttalin gala la thyroïde, qqaren-as les glandes parathyroïdes. Ixleq-ihen Rebbi lɛalamin les glandes-aya, de 4 à 3 millimètres, ɣer-neɣ quatre glandes autour de la thyroïde, lazem ad nconserva, parce que llan lɛibad, par exemple, ad ig lɛamaliya la thyroïde, ad igen la thyroïdectomie, ad kksen la thyroïde, en post-op ad igen des hypocalcémies, نقص حاد في الكالسيوم، قادر حتى يؤدي إلى dépression، وقادر يؤدي حتى إلى suicide. Cuf hadik lɣudda i xleq-it Rebbi lɛalamin de 3 millimètres ad tili, lazem ad nsiya ad nili conservateur, ad nḥafeḍ f lɣudda n parathyroïde, wa nekkes la thyroïde ag llan malade, ulac tfonctionna normal, niɣ dis des nodules suspects, soit de cancer. Alors, lazem الشعب الجزائري والمواطن البسيط ad telḥeq ɣer-s l'information belli mačči le goitre kamel lazem ad nekkes-it, le goitre ag llan d ameqqran di le volume, labas, labas, visible à distance, qqaren-as OMS 3, visible à distance, niɣ iwella symptomatique, ma xlan-ic ntnefs mliḥ, niɣ ur tetteɣ normal, toujours ɣer gêne di gêne di lmakelt, niɣ par exemple ɣer-s gêne di la respiration, trespire normal, niɣ par exemple tqelliq labas, ɣer-i, par exemple, les problèmes de sommeil, les femmes, par exemple, ag llan ɣer-sen l'hyperthyroïdie, l'augmentation la fonction la thyroïde, la thyroïde fonctionne labas, labas, tsécréta les hormones, ɣer-sen nisba qalila bac ad igen une grossesse. Alors, لازم لهم حل، لأنه الدواء اللي ياخذوه généralement باش ad ḥebsen di la fonction la thyroïde, les antithyroïdiens de synthèse, ما تخليهاش ترفد بالحمل. Alors يبعثها لك l'endocrino باش تكس la thyroïde، باش تقدر بالك منه هكا يكون عندها إن شاء الله حمل طبيعي كما هي كما الناس. Wa llan ɣer-s lxumul di lɣudda ddaraqiyya, yeɛni tezmer ad terfed normal. Généralement, العكس نتيني. Généralement, les femmes ag llan ɣer-sen, par exemple, l'hypothyroïdie. Ɣer-sen l'hypothyroïdie, nniɣ belli l'hypothyroïdie نتيجة la thyroïdite, التهاب الغدة généralement. والتهاب الغدة ad yili, par exemple, après 6 mois, niɣ une année après un stress. Par exemple, le stress, niɣ par exemple, حاجة psychologique خلت هذاك الإنسان يستريسي، راح تولى perturbation complète la fonction la thyroïde. Hadik la thyroïdite, hadik الالتهاب، ومن بعد hadik l'hypothyroïdie، خمول تام. Par exemple, متى هلان لازم نسيستا، متى هلان الأعراض l'hypothyroïdie. خمول, par exemple, la fatigue, l'asthénie. Ad yili toujours asthénie، فشلان. الناس راهو في الصيف وتلقى la femme هذيك تغطي لك، يقول لك الراجل تاعها يقول لك تغطي quatre couettes، cinq couettes، toujours راها بردانة. علاه؟ Parce que لأنه normalement رب العالمين خلق la thyroïde باش تسكريتي les hormones thyroïdiennes، ذيك ال métabolisme وتطلع حرارة الجسم. Mais هذه المرأة toujours عندها froideur des extrémités، la peau نتاعها حتكون toujours sèche. تبانش، شعرها toujours حيطيح، هذو كامل الأعراض ن l'hypothyroïdie. وباش نكونفيرما الأعراض هي، لازم نيك d'emblée dosage de la TSH، باش نعرف ما نوفا بلي TSH supérieur à 5، 6، 7، نعرف بلي غير confirmé l'hypothyroïdie، نيك l'échographie، l'échographie الحمد لله disponible et facile، ناف بلي يلا des nodules أقلان suspects ou non، نيك la cytoponction ونعقل. On peut supplémenter par le traitement médical، قاريناس المستخلصات la thyroïde طبيعية normal، يشربوهم L-thyroxine، قاريناس L-thyroxine، supplémentation، يتسوبليمونتا، تسو دوا normal، mais ما هو لا ذي المرحلة لان des nodules l'hypothyroïdie qui sont suspects، لازم la chirurgie باش تكس ال problème هي. Mais après la chirurgie ça va pas fini، لازم تولى الحياة تاعها كامل تشرب دواء أذ يرومبلاسا les hormones أقلان، parce que à vie، traitement à vie pour. ومتى مادام يعني نقيم ذي تمسالت ن les grossesses، متى الوعارث يعني le goitre غير يلي في وعديس، يعني في الصغير يا بعد. Généralement نقار بلي la femme enceinte، la femme قلان غرس la grossesse، علاش développer rapidement une hyperthyroïdie، hyperfonctionnement، parce que ال bébé اللي في كرشها وغرس la fonction la thyroïde ماشي normale. Alors دير هي la fonction على le corps تاع هذيك la thyroïde و plus تسكريتي ال bébé. Alors هذيك la thyroïde نس تصرى لها épuisement، تولي ما تخدمش normal، لازم des supplémentations، بالك دير des nodules، لازم من بعد surveillance rapprochée، بالك supplémentation avec les hormones. والخاطر par exemple les bébés، les femmes قلنا غرسن par exemple hypothyroïdie، نقصان ذي الغدة الدرقية، وغرس la grossesse لازم des supplémentations، parce que وفي العلماء باللي الهرمون T4 T3 يتفافوريزا النمو الطبيعي نتاع الجنين. Alors المرأة اللي عندها، لازم، هذه نصيحة، اللي عندها hypothyroïdie وراهي مدايرة كيما نقولوا حنا مخططة باش تجيب bébé، لازم تروح لل gynécologue ولا l'endocrino باش يزيد لها ذي les médicaments contre باش تعدل les hormones، باش تقدر تكون الحمل طبيعي وباش ال bébé ينس ينمو بصفة طبيعية. لا، أسقسي نقلان ذي يتيلي في تمسالتا، يعني نزرا أفاناي أميطنين، يعني بانت زدفر الوه في الكورونا، يعني تغاوسا قلان بالك شكت قلنا خصي السبة الناس، يعني ما كنقار نشكد بتغاوسا هممتين. المشكل ال goitre ذي الجزائر exactement، ذي المدن، خاصة ذي المدن، ذي الدول الإفريقية، ذي دول غرب أوروبا، ذي الدول أمريكا الجنوبية، par rapport le régime alimentaire. العباد قلنا تتنش لاباس l'iode. تتنش لاباس l'iode. Alors الغدة الدرقية تزاد ذي ال volume النس باش تكومبونسا les pertes l'iode. L'iode يتيلي exactement، يتيلي par exemple العباد تتنش لاباس الحوت وتتنش لاباس المواد قلان ديسن l'iode. الملح يعني. Alors dernièrement ولان الملح طبيعي رنين ديس l'iode، رنين ديس l'iode باش نقصن ذي النسبة ال goitre ذي الدول العالم. هذه قيت l'OMS. Alors لازم نعرف باللي ال goitre هي يولا، علاه خير الموضوع هذا، يولا مشكل كبير، خاصة غير النساء، قلنا يتعدى العمر 50 سنة، غرسن pourcentage 50% باش يديفلوبا ال goitre. Alors حبينا ننسيستا في الأعراض l'hypothyroïdie، قلنا تيلين par exemple الفشلة، البرودة الدائمة، تساقط الشعر، هذه اللي غرس la peau sèche، ولازم des échographies plus au maximum une scintigraphie. قالنا ورني غاوسا يعني يرني الأظاني إذن الوه في الكورونا يعني. الأمراض كامل هرنين après الكورونا. L'OMS لقى des statistiques، par exemple les néoplasies، les cancers، لا لاباس، parce que العباد في ال période الكورونا لا تيجن الحجر الصحي وتكونسلتانش لاباس. أي مشكل صحي كان ظهر الطبيعة بعد الكورونا، العباد la négligence pendant 3 à 4 ans. غرس ال cancer ولا يوغير لاباس ال cancer، هي غرس ال problème la thyroïde وغرس الأعراض ويكونسلتاش، ولا ذا ال goitre، غرس problème par exemple les poumons، asthme ني ويكونسلتاش ولا ال fibrose pulmonaire. Alors بزاف المشاكل اللي ظهرت بعد الوهف تاع الكورونا. لا، أنا سامحة يا دكتور، لا، أنا قلنا نقارن يعني كورونا ذ الوهف قلان يعني، انت قلان يسنعث أظن، إلا نفرن ويسنعث، صح؟ بالك إيجابيا رب العالمين يقال وفيا باش نكونسونطرا باللي لازم la prévention ذي كلش، même ذي الكورونا، la prévention، كلش l'hygiène et tout، mais par exemple ذي les pathologies thyroïdiennes، لازم نعرف باللي رب العالمين ما يخلق أي عضو، ماشي نزربوا باش نحيو هذاك العضو، parce que des fois يجيونا مريضات يحبوا d'emblée، خاصة النساء، le facteur esthétique plus le stress، غير القلق، d'emblée تحب تنحي هذاك الغدة، mais il y a des indications، الحمد لله، دركا كاين des indications bien validées. Par exemple ننا nodule قلنا augmenter ذي volume ذي 3 mois، par exemple غرس par exemple hyperthyroïdie نغ hypothyroïdie، échec de traitement médical، سوا الدواء ولا والو، نغ par exemple غرس ني nodule قلنا suspect. نشوفوا l'image هذه، la cytoponction la nodule thyroïdien يولا en faveur de cancer، ني هذه يقدر هذه ولا ال cancer، وما نستعملوش le mot cancer في la thyroïde parce que كامل أورام حميدة، يعني pronostic تاعها à long terme de 20 ans، 30 ans، alors ماشي حاجة grave. Même les Américains، les associations de la chirurgie thyroïdienne américaine، ولا même les cancers de la thyroïde قل من 1 سنتيم ما يوبيريوش، تيقن d'emblée la surveillance échographique chaque 3 mois، chaque 6 mois، هذيك l'échographie باش نسورفيان ما يوغمونتا de volume ولا لا. Alors comme grosso modo عندك comme زاد موا غن نلخص ما في دنا، تغيما غاوسا نشينو ثلاث الخالات، يسدنا قلنا نزني 50، قلنا les facteurs de risque et cetera. غير لي ركازن، زرا ركازن غرسن. لا، لان ركازن قلنا غرسن par exemple ال goitre، ني غرسن les nodules، الحبات في ال goitre، les nodules thyroïdiens. لازم نعرف بلي nodules thyroïdiens ماشي غير les femmes، mais ما إلا غير ركازن facteur de risque. لازم هذه consulta. الحاجة الثانية، بالك غرس par exemple notion de radiation à l'enfance. يلقى par exemple الأشعة إلا ذي مزيان غرس par exemple المشكل ذي الدم يلقى الأشعة، وهي غرس facteur de risque باش يدي développa ال goitre وباش يدي développa المشكل les nodules، وبالك بعيد الشر هذه يلقى ال cancer de la thyroïde. العباد الثاني، العباد أقلان غرس النقص حاد ذي l'iode، تتنش لاباس الحوايج اللي فيهم l'iode، هذو كامل ثاني عندهم capacité باش هذيك les pathologies de goitre plus les pathologies thyroïdiennes. العباد الثاني، العباد le facteur génétique اللي incriminé. واش معناتها العباد génétique؟ ما إلا par exemple باباك، يماك وخالتك وهذو كامل غرسن ال goitre، غرس la thyroïde. وفان العلماء باللي le facteur génétique incriminé، غير pourcentage باش تيقد développer ال goitre. Alors لازم العلاج، لازم la consultation chez le médecin spécialiste endocrino، si échec de traitement médical ولا changement تاع les caractères nodules، نيغ augmentation de volume de goitre، لازم تروح غير ال chirurgien باش تيقد l'opération، mais لازم تعرف باللي l'opération هو عر لاباس، ولازمش تيلي ذي les bonnes indications، ذي les bonnes indications. نصايح، يعني زعما فلاس نتا نوكد، نعاود النصايح. نعاود نسيستي ولازم نسيستي. خاطرش يا تغاوسيوين قلنا تغيمات. باش نيق ملخص ليا، la thyroïde، ال goitre متى إلا، c'est l'augmentation ال volume la thyroïde. Alors ما وفيغ la thyroïde، ما وفيغ la partie inférieure ال goitre، غري le goitre يولا visible، نيغ l'entourage ينو نينايا بلي غري le goitre، لازم consulter. الأول حاجة ذيك، هذا consulter، هذه غير l'examen clinique شي، هذا سديغ غرو طبيب. حاجة ثانية، هذه غير l'échographie، الحمد لله elle est disponible. هذا قلق ما le goitre هي ذيس الأورام، ذيس الحبات، les nodules qui suspects نيغ ماشي suspects. Après هذه يحب ال nodule انت des nodules تحب يعني تقال ذينخ والسلام، يعني فاهم ال nodule. حبات قلان تيقن ذي تيلين ذي ال goitre، لازم نيق la cytoponction. La cytoponction باش نعرف ما الحاجة grave، لازم هي العملية d'emblée، نيغ بالك هذيك غدوة برك. هلن لازم نسيستا في الأعراض l'hypothyroïdie، l'asthénie، العباد قلنا غرسن l'asthénie musculaire، المرأة اللي ما تقدرش تخدم خلاص الخدمة تاع الدار par exemple، نيغ غرس par exemple الفشل في لاباس، غرس le stress، غرس par exemple la peau، القلقة، هذو كامل تفافوريزان ال goitre، plus le régime alimentaire. بصح ما يا دكتور، ما كان فرق جا القلق ثقلان تيلي غلوذان، القلق ساعات تيلي تقلق سي الخدمة، ساعات القلق فينا غير تيلي غير كل ال goitre. Généralement l'entourage قلان يتروماركا، يتلاحظ باللي changement ال comportement الانساني ولا par exemple الحوايج banals par exemple يقلقوه، par exemple les enfants يقلقوه rapidement، l'entourage في الخدمة يقلقوه rapidement، حوايج la nervosité، هذيك الغضب السريع. Généralement يعطيه الصحة المخرج avec l'hyperthyroïdie. L'hyperthyroïdie لازم نعرفوا باللي الغدة الدرقية كي شغل المخ الصغير تاع الانسان، مع القلق. تزيد تسكريتي هي les hormones، مع الفرح تسكريتي les hormones. Alors لازم الانسان اذ يق الحساب نس، اذ يعرف الاعراض ن l'hyperthyroïdie: le stress, la nervosité, la diarrhée, la tachycardie. لازم اذ يق l'échographie، لازم اذ يق la cytoponction، لازم اذ يعرف ما يلان les nodules نغ ارا، لازم اذ يكونسلتا le médecin endocrinologue، اذ ياوي الدواء باش اذ يفيتا l'augmentation le volume le goitre. ما يلا غرس الاعراض، par exemple la dyspnée، ما يقدرش يتنفس، ني غرس اعراض ما يقدرش ياكل، ني ما يقدرش يرقد في الليل. هنا تدخل الدور تاع ال médecin endocrino باش اذ يورونتا vers la chirurgie، باش اذ يكس الغدة الدرقية، ويولي الحمد لله يولي يشرب الدواء في حياته الطبيعية normale، ويرجع الحالة تاعو normale طبيعية. وما كيقار les symptômes ثاني، يزمر تفاقم س يشت غرس، ما كيقار ال goitre، سي هزوري، سي هزتي، لان يزويرا، لان يزدادن، ما كيقار. غير تيلي ترني زكور، غني زدد، ما مي. السمنة ولا السمنة، غرس l'obésité. السمنة. العباد قلان par généralement قلان obèses وغرسن لاباس le stress، هذه الحاجة الأولى، غرسن déséquilibre métabolique، غرسن déséquilibre، logiquement تيقن لاباس ال goitre. والعباد الثاني، العباد قلان غرسن الرقبة تاعهم تكون قصيرة، généralement هذو développent le goitre. غرسن قابلية باش اذ يقن le goitre. العباد قلان وتيقنش l'activité sportive ثاني، غرسن قابلية باش اذ يقن. Le sujet قلان يتكيف لاباس، ني غرسن les facteurs génétiques ذي العائلة، غرسن قابلية باش اذ يديفلوبا le goitre ايا. Mais نعرفوا باللي pathologie bénigne، même le cancer le goitre، même لا des cellules qui sont irrégulières، الحل ذي la chirurgie ou le maximum c'est les radiothérapie nodules comprimés de l'iode. يعني ثنميرث نك، يعطيك الصحة دكتور أوشن شكري في نصايح جملة هامة. يعني تقرا نتعيد تدويلت نخ ن مرحبا ن واسا. ثنميرث يكم وي تفرميت جملة، قيم ذي لهنا، أنملاقي ذون ذي تعيدات يطن ما يخص ربي.